سلام، برنامه خبری و تحلیلی اخبار آزادی است و من طویل سفر تا 15 دقیقه دیگر همراه شما. در ابتدا نگاه به چندی از موضوعهای برنامه امروز سه‌شنبه 5 اوگوست. نیروهای مخصوصی روسیه در یک عملیات در شهر مسکو 300 مهاجر کاری را دستگیر کردند. بعضی از آنها در دست شناسنامه تاجیکی دارند. تربیت، تنبیه و یا جزای ظالمانه مرگ پسر بعد از شکنجه پدر خشم را اداره کردن نتوانست و تا آخر عمر اکنون ندامت می‌خورد. یکی در اصل خاراکتری بسیار چی نداره. بهترین ایشونه یک چیزی داره. مقامات ولایت سوخت سبب‌های آتش گرفتن جنگل و بوته‌زارهای زیاد در ناحیه گلستان را تحقیق دارند که مردم ناحیه را سخت ترساند. در نتیجه سوختار 2 گکتار و 77 سوت یعنی درختان و علف‌های خودرو ضرر دیدگی. مقامات انتظامی روسیه میگویند در جریان یک عملیات جهت مبارزه با مهاجرت غیرقانونی تنها در شهر مسکو 400 خارجی را تفتیش و هم دستگیر کردند که در بین آنها غالبا مهاجران تاجیک نیز هستند. در ویدیویی که گارد ملی روسیه در کانالش در تلگرام امروز نشر کرد دیده می شود که چگونه ماموران امنیتی مهاجران زیادی را که در پای کفش‌های خانه‌پوشی دارند قطار گذاشتند و بعضی ها را نمایشکارانه تفتیش می‌کنند. روزگواردیا و یا گارد ملی روسیه با نشر یک بیانیه رسمی گفته است که عملیات در یکی از هاستل‌ها و یا مهمانسراهای مرکزی مسکو صورت گرفت. در میان بازداشت شدگان با گفته روزگواردیا 300 نفر به رعایت کردن قاعده‌های مهاجرت متهم می‌شوند و آنها را برای ادامه تفتیش سندهایشان به اداره‌های پلیس بردند. معلوم نیست که چند نفر از دستگیر شدگان شهروندان تاجیکستان هستند، ولی در دست یکی از ماموران پلیس شناسنامه‌های تاجیکی واضح دیده می شود. به قول روزگواردیا سربازان گارد ملی به کارمندان کمیته تفتیشات روسیه در این عملیات کمک کردند. در روسیه در یک سال گذشته مهاجرستیزی و عملیات به ضد مهاجران اوج گرفته است و در این مدت ده‌ها هزار مهاجر تاجیک را با هر بهانه از خاک روسیه اخراج کردند. مسئولان حمایت از حقوق انسان در تاجیکستان از افزایش اذیت و آزار کودکان و زیر پا کردن حقوق آنها اظهار نگرانی عمیق می‌کنند. مسئله مذکور بعد از آن دیگر باره داغ شد که در مدت کوتاه یک مادر 4 فرزندش را به آب انداخته کشت و یک پسر بر اثر شکنجه بی‌رحمانه پدرش در ناحیه ترسونزاده جان داد. گزارش همکار ما امیر ایسایف در همین باره است. ما مانیتورینگ رو در خانه کودکان می‌گذرانیم. وکالتدار حقوق کودک در تاجیکستان 3 حالت مرگ اطفال از دست پدر یا مادر را در سال جاری فاجعه و تشویش‌آور ارزیابی کرد، ولی نگفت چگونه می‌شود از چنین فاجعه‌ها پیشگیری کرد. میجگانه بابا جانزاده میگوید مرگ خسرو 15 ساله در شهر ترسونزاده که از شکنجه پدرش جان داد چاره‌های تأخیرناپذیر حمایت کودکان را تقاضا می‌کند. من گفتنی هستم که از دستی پدر به هلاکت رسیدن فرزند و چنین عمل وحشیانه را صادر کردن پدر و مادر، این چنین من فکر میکنم که مادر نیز شاهد همین واقعه بوده. بازی دیگر برده در خانه مخصوص وای کردن و تو یک شبانه روز دیگر نگاه داشتن، این یک بیرحمی پدر و مادر را نشان میدهد. گفته می شود خسرو برای پولدزدی از سوی پدرش پرویز اودینایف شکنجه دیده کشته شد. از این پیش شب 29 به 3 ایون مدینه حلیم و از ناحیه فرخور 4 فرزند و خودش را ظاهراً با قصد خودکشی بر رود سرخاب انداخت. فرزندانش غرق شدند ولی خودش زنده ماند. یلدوز بازار و روز 21 ایون به بدن 3 کودک خردسالش کار زد و دختر 6 ماهش را کشت. خبرنگاران از وکالتدار حقوق کودک پرسیدند که عائله‌های آسیب‌پذیر را چگونه معاین می‌کنند. اگر پدر مادر یا پدر و مادر یا وصی پرستار یا دیگر نمایندگان قانونی کودک اگر معتاد باشد، اگر مثلا میگیم به عبارت دیگر نشمند، علاوه بر این اگر مواد دیگری مخدر استفاده کند، اگر علاوه بر این وای مینوش باشد، مایزده باشد، حالت‌های دیگری که حالت‌های معین روانی باشد، بله این حالت‌ها آشکار کرده میشن و کودکان از این عائله‌ها گرفته میشن. در حقیقت این گونه رویخط‌ها هستند، اما یک چیز رو باید قید کرد که همین گونه رویخط‌ها تنها در دایره محل علایده کرده میشوند.
ҳарчанд намояндагони ин ниҳод иддао доранд ки ҳолатҳои нақси ҳуқуқи кӯдаконро пайгирӣ намуда барои ҳифзи ҳуқуқи онҳо талош мекунанд, Фарҳод Одинаев, фаъоли иҷтимоӣ дар Аврупо назари дигар дорад. агар мо ин масоили ин вазъи иқтисодӣ паст ва вазъи иҷтимоӣ паст, вазъи ҳуқуқи инсон ки риоя намешавад дар Тоҷикистон, ҳама ин паст аст ва бо назардошти ҳама ин бо вазъи равонии мардум ҳам поин рафтааст. ҳама инро ба назар гирем, мешавад гуфт ки ваколатдори ҳуқуқи кӯдак дар Тоҷикистон аслан вуҷуд надорад. касе нест ки инсонҳои болиғро муҳофизат кунад, куҷо расад ба кӯдакҳо. ба иттилои омбудсмени ҳуқуқи инсон, имсол ҷиноятҳо аз сӯи кӯдакон 18% кам шуд, вале хушунати зидди онҳо 30% афзуд. вокуниш ба ин зӯровариҳо бештар пас аз воқеа аст, то пеш аз вуқӯъ ва ҳанӯз чораҳои ҷиддии пешгирӣ корбаст нашудааст. он гуна ки дар гузориш дидем, дар нишасти хабарии омбудсмени Тоҷикистон аз дасти падар ва ё ба истилоҳ дар натиҷаи танбеҳи ӯ ҷон додани як навраси 13 сола дар Турсунзода яке аз намунаҳои барҷастаи озор ва азияти кӯдакон дар Тоҷикистон ном бурда шуд. Маҳмудҷон Раҳматзода ҳамкори мо дар Кӯлоб ба зодгоҳи падари Хусрав Одинеев рафт, ҷои дафни навраси ҷавонмардро дид ва ин гузоришро барои мову шумо фиристод. қабристони деҳаи Шибанай дар ноҳияи Темурмалик. Хисрав Одинаев писари 15-солаеро ки баъди шиканҷа шудан ба ҳалокат расид, дар ҳамин ҷо дафн карданд. дар зодгоҳи падараш Парвиз Одинаев ки дар марги ӯ муттаҳам мешавад ва ҳоло дар боздошт аст. намояндагони ҳукумати ноҳияи Темурмалик гуфтанд, Одинаев соли 2005 ба шаҳри Турсунзода кӯчид. раиси маҳалла буд, дар ҳамон маҳалла буд. муно амбостар бисёр дар ҳамон масҷид филмлор пештарашон ҳамин Парвиз. хеле бачаи ганда набуд. мо ҳам рафтагӣ мо чанд руз ҳамҷо вақте ки рафтем бо мудиро ва хурданда дар хити хонаи Парвиз меҳмон шуд, мехари якум шудам. ҳодиса рӯзи 26 июли имсол рух дод. навори навраси шиканҷашуда ки зоҳиран худи падар сабт кардааст, дар шабакаҳои иҷтимоӣ пахш шуд ва хашми корбаронро барангехт. токунун садҳо нафар рафтори Парвиз Одинаевро накӯҳиш карда хоҳони ҷазо гирифта нашуданд. мавқеи ӯ ва назари ҳамсару наздиконаш маълум нест. вазорати корҳои дохилии Тоҷикистон гуфт, Одинаев писарашро ба дуздӣ гумонбар дониста ҷазо додааст. дар ҳукумати ноҳияи Темурмалик гуфтанд, Хисрав пеш аз ҳодиса аз хонаашон фирор карда ба назди бобояш рафтааст. бисёре аз корбарон дар шабакаҳои иҷтимоӣ навиштанд ки тарафдори тарбияи фарзанд ҳастанд, вале на ба ин шевае ки Парвиз Одинаев раво дидааст. бархе амалкарди ӯро ҷинояти нобахшиданӣ номиданд. дар ҳоле ки назари наздиконаш дастрас нест, раиси ноҳияи Темурмалик ҳодисаро нанговар хонд. ӯ гуфт, ба иттилои гирифтаашон Парвиз Одинаев хислати хуб дошт, аммо гоҳе зуд асабӣ мешуд. من زمان نمیگرده که خودمونی پلیسش شده چون نانگوار شده بود یکی در اصل خاراکتری بسیار چی نداره بهترین اینسونه یک چی تزی داره که یک وقت میاد یک تایم میاد اصلا شما که بایرون نشد که هم اصلا حالا دیگه نمیفهم چی کنه بعد میاد پیش میگه که هیچ چیزی مقتدی نیست میگه همین خیلی چیزو شهر داره. Парвиз Одинаев бо гумони қасдан расонидани зарар бо оқибатҳои вазнин дар боздошт аст. ба вай аз 10 то 15 соли зиндон таҳдид мекунад. ӯ ба ҷуз Хисрав Одинаев 3 писар ва 1 духтари дигар дорад. салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори Тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан, фаҳмидан аст. замима ё апи моро бигиред. владимир Зеленский раиси ҷумҳурии Украина рӯзи душанбе гуфт, дар ҷанги Русия ба зидди кишвараш зар харидони хориҷӣ аз ҷумла аз Тоҷикистон ҳам
در جبهه اول جنگ شرکت میکنند. زلنسکی روز 4 آگوست هنگام بازدید غیرانتظار از ولایت خارکوی هم مرز با روسیه با سربازان اوکراینی درباره استفاده پهپادها در جنگ صحبت کرده است. او بعداً در یک بیانیه در شبکه‌های اجتماعی نوشت جنگاوران ما در این جبهه درباره شرکت زرخریدان از چین، تاجیکستان، ازبکستان و پاکستان و کشورهای افریقایی در جبهه اول جنگ گزارش می‌دهند. ما به این پاسخ خواهیم داد. اما حکومت پاکستان ادعای زلنسکی را به اساس خوانده، گفت که هیچ دلیل کیف به آنها درباره حضور پاکستانی ها در جنگ اوکراین نشان نداده است. درباره حضور تاجیک تباران و یا شهروندان تاجیکستان در جنگ روسیه به ضد اوکراین تا کنون گزارش های زیادی نشر شدند. چند پیش یک رسانه اوکراینی نام بیشتر از 900 زاده تاجیکستان را نشر کرد که با ارتش روسیه قرارداد بستند، در جنگ شرکت کردند و تقریبا 200 نفرشان هم کشته شدند. برمیگردیم به تاجیکستان. مقامات ولایت سوخت ضرر و زیان آتش‌سوزی در جنگل و بت‌تزارهای زمین‌های متعلق به کارخانه معدنی ادرسمان را اعلام کردند که مردم شهر را ترساند. در نتیجه آتش‌سوزی از جمله درخت و گیاهای نادر سوخته و نابود شد. سبب‌های آتش گرفتن جنگل و بت‌تزارها در گلستان را تحقیق دارند و در این باره فرزان محمدی گزارش می‌دهد. روز 24 ایول سال روان در تپه و کوههای شهرک ادرسمان شهر گلستان دهها درخت و بوته‌ها سوختند. چند ساکنان محلی با فرستادن عکس و نوار به رادیو آزادی گفتند که بار اول چنین سوختار عظیم را می‌بینند و از پیامد آن نگرانند. سبب سوختار حاضر معین نشده است. مسئولان کمیته حالتهای اضطراری بعد یک هفته حادثه و آن هم در نشست خبری در این باره تفصیلات دادند. سفربر شدگی بودند بخشی ریاستی کمیته در شهر گلستان، بخشی ریاستی کمیته در ناحیه اشت به منطقه آفت طبیعی یعنی حالت فوق‌العاده سفربر شدند. سوختار خاموش کرده شدگی هم قدم معلومات داریم که در نتیجه سوختار 2 هکتار و 77 سانتی یعنی درختان و علف‌های خود رو ضرر دیدگی. سوال خوب دادید. سردار سرریاست حفظ محیط زیست در ولایت سوخت میگوید در آن منطقه اساساً ارچه‌های زرافشانی و بوته‌های جنگلی سوخته نابود شدند و گرمای سخت یکی از سبب‌های اساسی سوختار دانسته می‌شود. سبب سرزدن سوختار اگر کدوم سببش اگر تغییر وقت گرمشوی هوا هم باشد ممکنه که سبب هم باشه. سوختارهای داخل‌دار به سر و کار دارند. در سمتی که ما فعالیت داریم در سمت حفظ محیط زیست رفته کارمندان ما دیدن ضررش معاین کردن در همکاری با سوختارهای داخل‌دار و حساب ما 100 بخ نیولای بسیار ساله و 13 از 150 بخ در چای زرافشانی به قید گرفته شدند که سوخته و نموشته. گفته می شود زمین هایی که سوختند در اختیار کان معدنی کارخانه ادرسمان قرار داشتند. این کارخانه تقریباً 15 سال باز از کار مانده، اخیراً سرمایه‌گذاران چین خواستند آن را از نو به کار اندازند. این شهرک با 16,000 اهالیش در دوری تقریباً 100 کیلومتر از مرکز ولایت سوخت جایگیر است. در نیمه اولی سال روان در جنگل‌های 9 منطقه تاجیکستان 434 هکتار جنگل سوخته است. نه تنها گرمای شدید بلکه بی احتیاطی آدمان نیز از سبب‌های اساسی سوختن بیش از هزاران اعلام شدند. فرزان محمدی، رادیو آزادی شهر گلستان. وکیلان مردمی ازبکستان قانونی را قبول کردند که معاینه طبی مهاجران کاری را حتمی می‌سازد که 90 روز بیشتر در خارج از کشور بودند. این طلبات برای خارجان مقیم ازبکستان و افراد بدون شهروندی هم تعیین شده است. هدف قانونی که روز 1 آگوست در مجلس عالی و یا پالاتای بالای پارلمان ازبکستان قبول شد و گفته وکیلان آشکار کردن بیماری ویچ اسپید و یا ویروس نارسایی مسئولیت بدن، سیل و دیگر بیماری‌های سیریتی خطرناک برای اهالی بوده است. برنامه اخبار آزادی به پایان رسید. بسیار سپاسگزاریم که تا این لحظه ما را همراهی کردید. برای خبر و گزارش‌های بیشتر سر بزنید به وبسایت ما به نشانی azadi.org. اخبار دیگر در فیسبوک، اینستاگرام و کانال ما در تلگرام. با دیدار در برنامه‌های دیگر.